اڄ لال میݙے۔ آوݨا ہے اڄ لال میݙے، آوݨا ہے اڄ لال میݙے، آوݨا ہے اڄ لال میݙے۔ وچھاؤ دیداں، مناؤ عیداں، سارے مناؤ خوشیاں۔ آوݨا ہے اڄ لال میݙے، آوݨا۔ کردے ہیں بھردے، نسے دشمن کولوں ݙردے۔ اساں نوکر تے ہیں بھردے، نسے دشمن کولوں ݙردے۔ اساں نوکر تے ہیں بھردے، نسے دشمن کولوں ݙردے۔ اساں نوکر تے ہیں بھردے، نسے دشمن کولوں ݙردے۔ اساں نوکر تے ہیں بھردے، نسے دشمن کولوں ݙردے۔ صبح شام ذکر اساں کردے، ساݙا پیر علی ہے، پیر علی ہے، ساݙا پیر علی ہے۔ اساں نوکر تے ہیں بھردے، نسے دشمن کولوں ݙردے۔ صبح شام ذکر اساں کردے، ساݙا پیر علی ہے، ساݙا پیر علی ہے، ساݙا پیر علی ہے، ساݙا پیر علی۔ سوہݨا آیا ہے خانۂ کعبے، بچا دین حسین دے محابے۔ سوہݨا آیا ہے خانۂ کعبے، بچا دین حسین دے محابے۔ سوہݨا آیا ہے خانۂ کعبے، بچا دین حسین دے محابے۔ تھیسی ݙینہہ محشر دے حسابے، ساݙا پیر علی ہے، ساݙا پیر علی ہے۔ ہمیشہ جلال جلالی ٻولیندن، کوئی ٻولے نہ ٻولے اوندی مرضی، حاضر حیدر دے ذکر اچ حلالی ٻولیندن۔ تے ہر شخص نہیں لائق مداحیٔ حیدر، ہر شخص کو یہ طرز کلام آ نہیں سکتا۔ مر جائے گا منافق نہ پکارے گا علی کو، کیونکہ ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا۔ مر جائے گا، مر جائے گا منافق، نہ پکارے گا علی کو، کیونکہ ناپاک۔ جیڑھا سوچ وچار توں ودھ ݙیوے، اوکوں سارے لوگ سخی آہدن۔ جیندا واضح خلق عظیم ہووے، اوکوں رب دا پاک ولی آہدن۔ جیڑھا مدت دے ٻݙے ہوئے ٻیڑے کوں ترواوے، غوث جلی آہدن۔ جیندا حاضر ادب بتول کرے، اوکوں مرشد پیر علی آہدن۔ نعرۂ تکبیر۔ ول اڄ قسمت کٹھے گھن آئی اے، او دوست وت میݙے اکھاں دے سامݨے۔ راقم صاحب پڑھیا، انہاں سر تلے سٹے۔ ننھے چاتا۔ نہ آکھ سبحان اللہ، نہ آکھ ماشاء اللہ، لیکن مجمع دے وچ ہر بندہ ولا تہاݙو ݙیہدے، اے کیوں سر سٹی ٻیٹھے؟ سبحان اللہ۔ اے منبر تے ٻہہ کے کرسی تے 5 منٹ میں اوں دوست کوں اگر اٹھاواں، ٻلہاواں، اونکوں آکھاں ہݨ توجہ کریں۔ آپ آکھسی، ہاں یار، فلاں فلاں بندہ اے کریندا ٻیٹھے۔ میں ناں نہیں چاوݨا، لیکن اشارہ کافی ہے۔ ول اوں توں بعد، راقم توں بعد حاضر پڑھے یا اے بھائی پڑھے، ول وی اوندی اوہا عادت۔ میرے دوستو، ٹھیک ہے، تہاݙے علاقے دے ہیں، ہزاراں ہا انسان دے وچ خطاواں ہوندن، لیکن اے نہ ݙٹھا کرو کہ ساݙا بھرا ہے، سوتر ہے، خان ہے، کوئی ہے، علاقے دا ہے، لیکن اے ݙٹھا کر ذکر کہنا کریں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت بلال رنگ دا ٻہوں کالا ہے، حد توں زیادہ کالا ہے۔ اور صحابہ کرام ہن جیڑھے تو جشن میلاد۔ نہیں، نہیں، ہتھ چا کے اچھی آواز نال، ٻیا یاد نہ رہوے، اتنا ضرور آکھݨا ہے، مناتو، مناتو۔ میں آپ نہ پیا آہدا، رب دا قرآن وی ݙسیساں، نبی دا فرمان وی ݙسیساں۔ اللہ رب العزت نے جبریل کوں بھیجیا ہے، جھنڈے چا، مالک کیا کرݨے؟ فرمایا، خانہ کعبے دی چھت تے لا کے آ، بیت المقدس تے لا کے آ، اماں آمنہ دے گھر لا کے آ، مشرق وچ لا کے آ۔ میں کیا آکھݨا چاہنا، جشن میلاد مناتو، ہر جا جھنڈے لاتو۔ رب جبریل کوں فرمائے، جو عرش تے فرش سجاتو۔ جشن میلاد مناتو، ہر جا جھنڈے لاتو۔ جشن جشن، جشن میلاد منا تو، ہر جا جھنڈے لا تو۔ رب جبریل کو اے فرمائے، جو عرش تے فرش سجا تو۔ جشن، رب دھرتی خوب سجائی ہوئی۔ اچی آواز نال ہتھ چا کے سبحان اللہ۔ رب دھرتی خوب سجائی ہوئی، نال رحمت رم جھم لائی ہوئی۔ رب دھرتی خوب سجائی ہوئی، نال رحمت رم جھم لائی ہوئی۔ گھر وچ جشن میلاد منا کے نعرہ رسالت لا تو۔ سبحان اللہ۔ رسالت، ہتھ چا کے اچی آواز نال نعرہ حیدری، نعرہ حیدری۔ میں آکھݨا چاہندا، رب خود اعلان کریندا ہے، رب خود اعلان کریندا ہے، پڑھ صاف قرآن ݙسیندا۔ رب خود اعلان کریندا ہے، پڑھ صاف، پڑھ صاف قرآن ݙسیندا ہے۔ رب خود اعلان کریندا ہے، پڑھ صاف قرآن ݙسیندا ہے۔ شامل تھی وچ خوشیاں دے، شامل تھی وچ خوشیاں دے، شامل تھی وچ خوشیاں دے، اڄ اپݨا ناں لکھوا تو۔ جشن میلاد منا تو، ہر جا جھنڈے لا تو۔ جشن میلاد منا تو، ہر جا جھنڈے لا تو۔ رب جبریل کو اے فرمائے، جو عرش تے فرش سجا تو۔ آخری شعر، میری اجازت۔ میں کیا پیا آہداں، ہر روز، نہیں نہیں، ہتھ چا کے اچی آواز نال۔ ہر روز سلام بھجیندا رہے، پنج تن دی شان سݨیندا رہے۔ ہر روز۔ اے جیڑھے شعر پڑھدا ٻیٹھاں، اللہ دی قسم ہے، منبر رسول تے ٻیٹھاں، پچھلے سال لکھیا ہمی تے ایں سال میں بکھر اچ پڑھے۔ 1.5 گھنٹہ میں انہاں شعراں دے اتے تقریر کر کے آیا۔ قرآن دی آیات وی پڑھدا میں، نبی دا فرمان وی پڑھدا، نال شعر وی پڑھدا میں۔ لیکن نال ہی ݙو پتہ چلے کہ فوتگی تھی ڳئی ہے۔ میں ایں وجہ توں ہر چیز کوں کلوز کریندا ہاں، کیونکہ کہیں دا دل ݙکھاوݨا نہیں۔ بھئی طارق حسین نے اپݨی طاقت دے مطابق خرچہ کیتے، تاں ول اے ٻہہ کے شام کوں آ کے قاری صاحب کوں سݙیا ہم، بہرحال چس نہیں آئی۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ اڄ گلا ویندے ونڄݨ ݙینا، لیکن چلو کہیں غریب دا دل تاں خوش تھیسی۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ ہر روز سلام بھجیندا رہے، پنج تن دی شان لکھیندا۔ ہر روز سلام بھجیندا رہے، پنج تن دی شان سݨیندا رہے۔ ݙے واسطہ 12، 14 دا۔ نہیں نہیں، ہتھ چا کے اچی آواز نال آکھو سبحان اللہ۔ میں کیا آکھݨا چاہندا، پنج تن دی ہر روز سلام بھجیندا رہے، پنج تن دی شان لکھیندا رہے۔ ہر روز سلام بھجیندا رہے، پڑھ پنج تن دی شان سݨیندا رہے۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ رب دا قرآن ہے، میݙے یار تے سلام پڑھو، درود پڑھو، ہر روز سلام۔ نہیں نہیں، ہتھ چا کے اچی آواز نال، ہر روز سلام بھجیندا رہے، پنج تن دی شان لکھیندا رہے۔ ݙے واسطہ 12، 14 دا، ݙے واسطہ۔ نشان لکھیندا رہے، ہر روز سلام بھڄیندا رہے، پنج تن دی شان سݨیندا رہے۔ ݙے واسطہ 12، 14 دا۔ جیڑھے جیڑھے آمنہ دے سوہݨے گھر چن چڑھدا پیا اے، مئی آمنہ دے سوہݨے گھر چن چڑھدا پیا اے۔ کائنات ہے۔ نہیں، نہیں، جیڑھا ہݨ وی چپ کر کے ٻیٹھے، میکوں ݙکھ لڳسی۔ کائنات ہے خوشیاں اندر چن چڑھ